اليوم في عوض نديفلوبيو ال football، كل دقيقة او القجع او القجع، وحنا البعج اللي عندنا ماشي القجع، عندنا بعج احنا في ال football، كل دقيقة القجع القجع القجع. يلتهى بروحه ولا يخدم لبلادو بصحته. الله يسهل. بصح حنا ما كنتش تخدموا لبلادنا ونعسوا او القجع طلع عندنا، نهترف انا بالقجع، انا نهترف président اللي يجي لازم يديفلوبي les football. انا يسمع رشوه، لازم يروح، لازم يروح كل شيء. راك كاع رانا رايحين نعلفوا ونقولوا وقتاش، والله ما يطلع علينا ربح donc رانا نكذبوا، رانا نكذبوا. انا نهار شفت العيون انا انخلعت من شتا، والله العظيم صدقوني يا خاوتي لا تشوكيت. تعجن الولايات نتاوعنا 100 عجنه ما تخرجش العيون. هذه العيون خلينا من فوق، ما نهضروش على كازابلانكا وطنجة، هذوك ما نهضروش عليهم، هذوك تروح هذوك راه بالك خير من الامريكان، ما نهضرلكش على هذوك بلايص هذوك، parce que راني نهضر لك على العيون، العيون العيون. والله غير تعجن الولايات نتاع الجزائر 100 عجنه ما تخرجش، راني نقول لك هذيك العيون. خلعت انا كي شفتها، ما صدقتش انايا، ما صدقتش. النظرة اللي كنت دايها انايا في راسي ماشي اللي كنت دايها في راسي، اللي هما قرونا بها ماشي كيما الواقع اللي شتاه. شوف الانترنت راه فضح كل شيء، فضح العصابة الجزائر، parce que بكري ما كانش كاين الانترنت، يكذب عليك دوك تامن parce que ما تقدرش تشوف الواقع. دوك من كنا احنا صغار ويقول لك باللي العيون هي العاصمة تاع الجمهورية الصحراوية ومن انت دروك صغير ما عندك لا انترنت لا والو، لا parabole لا والو، كي غادي دير تعرف؟ حس normal تامن. حتى من جهة الانترنت صاحبي والناس ولات تروح وتكاميري بالتليفونات وتشوف بعينيك. انا خلعت صاحبي، انا تشوكيت صاحبي، تشوكيت صاحبي. انا كي شفت انايا العيون اما كان لا دبي لا والو تنخلع. راني نقول لك حاجة، كان بكري خالعينا وهر الباهيه من هذه العيون راهي شابه على وهر، تكذب. وهرا وتزاير وقسنطينه تعجنهم ما تخرجش العيون. دوك الطرقان تاعها كي دايرين والبنية نتاعها ومنا، pourtant كانت صحراء. شو المغرب كي ردها؟ كانت صحراء parce que هذوك مناطق صحراويه، تعرف كي ردها ولا مالك؟ La verdure، l'espace vert. تروح لوهران ما تلقاش espace vert، تروح للجزائر ما تلقاش espace vert، خضوريه. راني نقول لك تشوف الخضوريه تحسب روحك راك في la Suisse، والله يا العظيم تشوف تقول راك في la Suisse. طرقان كي دايرين والشجر والبنيان و la structure والدنيات والحيات. يقول لك كيفاش هذه؟ دروك انتم قلتوا لنا الفقر والجوع، شنو الفقر والجوع؟ يقول الفقر والجوع راه عندنا حنايا في الجزائر. السيد غادي يروح يجامع تاع الفنا غادي يخلع، يروح لطنجة غادي راسه ينقلب، غادي يروح للرباط غادي العينين تاعه يولي يدوروا في راسه لداخل، الى راح لكازابلانكا غادي راسه يضرب زوج دورات ويدخل في الوسط. الفاجعة الكبرى شايله لو كان يكون en voiture، ايوا يبغي يروح يشوف ذاك الخط الوهمي اللي قروه له العصابه، يلقى روحه دخل normal، يلقى روحه في العيون، يلقى روحه في القويره، في الداخلة، في الشواطئ تاع المحيط الاطلسي. ماشي يهبل، يبدا يحوس على بن بطوش، يقول لهم ورا هذا بن بطوش؟ ماشي قلت لنا بن بطوش ساكن هنا في العيون؟ خاش تبوني على بالك حسب بن بطوش ساكن في العيون، هذه قاعد على بالكم بها، هو حسب مقر رئاسي تاعه في العيون. كيقعد يحوس عليه يقول لهم وين راه بن بطوش؟ يقول له بن بطوش راه عندكم في تندوف، راه داير صنداله ومريح فوق ياجوره في تندوف. حنايا الشعب الجزائري العقلاء معترفين بمغربية الصحراء ومعترفين بالمغرب من طنجة حتى القويرة، ما كانش ذاك الخط. هذاك الخط خدمة لنا بومدين، هذاك خط وهمي، هذاك الخط اللي جاي في الوسط كاش من هذاك الخط. احنا عمرنا ولا امنا بهذاك الخط، هذاك الخط غير هكا وهمي، هذاك غير في الكتوبه تاع التاريخ تاع الجزائر. هذا كي تحل كتاب تاع التاريخ في الجزائر من تكون تقرا في الابتدائي ولا في l'école ولا كي تحل كتاب تاع التاريخ وتشوف هكا الخريطة تاع المغرب ولا قارة تاع افريقيا ولا تلقى ذاك الخط، ما كاش منه، هذاك خط وهمي، هذاك العصابة الجزائرية دايرة ذاك الخط. احنا الشعب الجزائري معترفين. من طنجة حتى القويرة، والصحراء مغربية، وما معترفينش بالبوليزاريو، هادو المخيمات نتاع البوليزاريو، parce que الشعب الجاهل كاين اللي حاسبينهم ساكنين في هذيك مور ذاك الخط الوهمي، parce que c'est vrai كاين اللي حد الان حاسب هكا، ولا غالب عليه انسان جاهل والعصابات تاعه مقريته هذيك القرايه. انا الان راهم يقولوها لي، نقول له par exemple بوليزاريو وين عايشين؟ يقول لي عايشين في ذاك حسب هذيك الصحراء الغربيه اللي قرا عليها بوخروبه، حسب تما عايشين بوليزاريو. مؤثرين سواء جزائريين ولا مغاربه، راحوا للعيون وراحوا للداخله وراحوا وصوروا العلامات تاع المغرب والمغاربه، وصوروا وراو زعما شوف بعينيك وين راه هذا البوليزاريو اللي راك تهدر عليه، وين راه بن بطوش؟ رانا في العيون، هيا وري لي هذا بن بطوش كي راك تقول انت يا رئيس جمهوريه، وين راه المقر تاعه؟ وري لي المقر تاعه، هيا وري لي، باغي نشوف المقر تاعه هنايا في العيون. راكم تقولوا العيون العاصمه تاع الصحراء الغربيه، اي normalement رئيس عنده مقر، normalement الاعلام راه يرفرف فوق المقر. هيا وري لي هذا الاعلام، وري لي اعلام نتاع بن بطوش، وراه الاعلام هذا تاع بوليزاريو، وراه وين يسكن هذا بن بطوش؟ وين يسكن؟ منطقيا اذا نروحوا في la logique، في المنطق نتاع العصابه الجزائريه، normalement راه يسكن في العيون اللي هي العاصمه تاع الصحراء الغربيه. كيما هكا راه مقرينا احنا في التاريخ، احنا في التاريخ راهم يقولوا لنا العيون هي عاصمة الصحراء الغربية اللي عايشين فيها تما اصحاب البوليزاريو. وبن بطوش يقولوا لهم ابراهيم الغالي، طز على ابراهيم الغالي، ابراهيم الرخيص ماشي الغالي، حنا نعيطوا له بن بطوش. ومقرينا باللي هذا بن بطوش زعما المقر تاعه في العيون، وتما زعما وين كاين الرئاسه وكاين الوزراء وقصر الحكومه والولايات، كاين الداخله، القويره، كاين دوك الشاطئ هذاك تاع المحيط الاطلسي، كاين تما غير البوليزاريو والعلام تاع البوليزاريو رفرف. حنا هكا قرينا. الله يرحم بوك هاد العصابه، كي بغيت ندير فيها confiance من كبرت لقيت عكس ذلك. كي راكم باغيين نامن في العصابه الجزائريه؟ قرتني تاريخ faux، قرتني تاريخ faux. راحوا جزائريين عايشين في المغرب، راحوا وراونا بالتليفون يصور فيديو تشوف بعينيك، راحوا المحيط الاطلسي، الشواطئ، وما كان غير الاعلام تاع المغرب يرفرف. راحوا للداخله، وفي الداخله ما كان غير الاعلام تاع المغرب يرفرف. راحوا للعيون، وتزيد تروح العيون ما كان غير الاعلام تاع المغرب يرفرف. ورا هذا الاعلام تاع البوليزاريو؟ مين عرفنا الحقيقة؟ بوليزاريو finalement وين ساكنين؟ ساكنين عندنا يا محاينك في تندوف. كي بغيتني نأمن في هذا العصابة اللي قرتني تاريخ مزور؟